زہرا سے دین تے مان تران آیا خصوصی طور پہ ہمارے پاس مہمان بن رہے ہیں حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آپ کے ہمارے سب کے ہر دل عزیز ملک عزیز وطن عزیز کا بہت معروف نام جناب حافظ ریحان روفی مدث اللہ العالی زہرا سے دین تے مان دا سلطان آیا حیدر دا سلطان آیا زہرا سے دین تے مان تران آیا زہرا سے دین تے مان تران آیا حیدر دا سلطان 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 آیا جدی اصل ہے نوری نوری جدی نسل ہے نوری نوری اصل ہے نوری نوری جدی نسل ہے نوری نوری وہ جدی نسل ہے نوری نوری او انسان